نی، چوتھا حیدر پاک نواب اے۔ تے جیڑھا چار نوں رہبر نہیں مندا، او تے لعنت کرݨ ثواب اے۔ جیڑھا چار نوں رہبر نہیں مندا، او تے لعنت کرݨ ثواب اے۔ نعرۂ تکبیر۔ تمام حضرات ذوق، پیار، محبت سے بآواز بلند درود پاک پڑھو۔ عرض کر رہیا میرا ویر، توجہ کرنا۔ دشمن صحابہ تے ہزار لعنت اے۔ ہم نہ کسی سے ڈرنے والے ہیں، نہ دبنے والے ہیں، نہ جھکنے والے ہیں۔ ہم صحابہ کے سچے چوکیدار ہیں، ہم صحابہ کے نوکر ہیں۔ پھر خوف کس بات کا؟ توجہ۔ اے دشمن صحابہ تے ہزار لعنت اے، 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 دشمن صحابہ تے ہزار لعنت۔ نعرۂ تکبیر۔ ہزار لعنت اے، دشمن صحابہ تے ہزار لعنت اے۔ دشمن صحابہ تے ہزار لعنت اے، ہزار لعنت اے، او بے شمار لعنت اے۔ ہو دشمن صحابہ تے ہزار لعنت اے، دشمن صحابہ تے ہزار لعنت اے، دشمن صحابہ تے ہزار لعنت اے، ہزار لعنت اے، بے شمار لعنت اے۔ دشمن صحابہ تے ہزار لعنت اے، دشمن صحابہ تے ہزار لعنت اے، ہزار لعنت اے، بے شمار لعنت اے۔ دشمن صحابہ تے ہزار لعنت اے، دشمن صحابہ تے ہزار لعنت اے۔ صدیق اکبر دا منکر جیڑھا، صدیق اکبر دا منکر جیڑھا، صدیق اکبر دا منکر جیڑھا، نال علی دے واسطہ کیڑھا، نال علی دے واسطہ کیڑھا، نال علی دے واسطہ کیڑھا۔ حیدر دے جھوٹے حبداراں تے، حیدر دے جھوٹے حبداراں تے، بھیجدا ہے پروردگار لعنت۔ یہ اس قصیدے کا جواب ہے، اس قصیدے کا جواب ہے۔ وہ کیا خبیث کہتا ہے؟ وہ کہتا ہے کہ دشمن علی پہ ہزار لعنتیں۔ میں نے کہا ایسے نہیں، ایسے نہیں، ایسے نہیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں، ہزار لعنتیں، بے شمار لعنتیں۔ دشمن صحابہ تے ہزار لعنتیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں۔ صدیق عمر، صدیق عمر، عثمان علی دا منکر ہے جو آل نبی دا۔ صدیق عمر عثمان علی دا، صدیق عمر منکر ہے جو، آل نبی دا منکر ہے جو، آل نبی دا۔ زبانی نعرے پنجتنی، دلاں چ بغض حیدری۔ زبانی نعرے پنجتنی، دلاں چ بغض حیدری۔ ایسے کردار تے ہزار لعنت ہے۔ سارے یار نبی نوں پیارے، پر یار غار دے کیا کہنے۔ جنوں منگیا لڑ کعبے دا پھڑ کے، اس عمر جرار دے کیا کہنے۔ تے جیندا ہتھ محبوب دا ہتھ بݨیا، عثمان دے پیار دے کیا کہنے۔ جنوں طاہر آقا ویر کہوے، او حیدر کرار دے کیا کہنے۔ مہربانی، مہربانی۔ وسدے رہو، آباد رہو، شاد رہو، توجہ کرنا۔ او جس دل وچ حب اصحاب دی نہیں، او دل مٹی دی ڈھل اے۔ اچی آکھو بے شک۔ جس دل وچ حب اصحاب دی نہیں، او دل مٹی دی ڈھل اے۔ اس دل نوں کیویں دل آکھاں، او جیڑھی خود شیطان دی کھل اے۔ تے او پاک نوں کیویں پاک آکھے، جیڑھے نت حرام تے ہلے۔ فردوس و جنت جا نہیں سڳدے، ہاں جیڑھے کرن اصحاب تے گلے۔ ایک اور رباعی، فرمائشی رباعی پیش کردا، توجہ کرنا۔ صدیق عمر دے دشمناں نوں رب آپ سزاواں دیندے۔ جیندے سینے بغض عداوت ہے، ہتھوں اپݨے کھڑ پٹویندے۔ تے جیڑھے ہوندے عقل عقیل دے نال، ہک نقطے توں پرکھیندے، انہاں دے جندرے کوݨ لہاوے محسن، جتھے رب مور مریندے۔ یار اچی آکھو سبحان اللہ۔ پھر پڑھدا، توجہ کرنی۔ صدیق عمر دے دشمناں کوں رب آپ سزاواں دیندے۔ او جیندے سینے بغض عداوت ہے، ہتھوں اپݨے کھڑ پٹویندے۔ تے جیڑھے ہوندے عقل عقیل دا ناں، ہک نقطے توں پرکھیندے، انہاں دے جندرے کوݨ لہاوے محسن، جتھے رب ہے مور مرے مریندے۔ اور اڳلا شعر سݨ تیرے ایمان تازہ کر ݙیاں۔ آل نبی دا بغض رکھیندا اے۔ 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 کر کے شہید ہوݨے آپ پٹیندا اے۔ کر کے شہید ہوݨے آپ پٹیندا اے۔ کر کے شہید ہوݨے آپ پٹیندا اے۔ سینہ کوبی آہ و زار عزاداریاں، سینہ کوبی آہ و زار عزاداریاں، سینہ کوبی آہ و زار عزاداریاں، سینہ کوبی آہ و زار عزاداریاں۔ آل دے غدار تے ہزار لعنتیں۔ یار ٻول پو، سب کجھ نہیں ہوندا۔ ہوئے سینہ کوبی آہ و زار عزاداریاں، سینہ کوبی آہ و زار عزاداریاں، سینہ کوبی آہ و زار عزاداریاں۔ آل دے غدار تے ہزار لعنتیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں، دشمن صحابہ تے ہزار۔ اور جھوٹ تقیہ جس دا دین اے، اس دی ڳل تے کیڑھا یقین اے؟ اس دی ڳل تے کیڑھا یقین اے؟ جھوٹ تقیہ جس دا دین اے، جھوٹ تقیہ جس دا دین اے، اس دی ڳل تے کیڑھا یقین اے؟ اس دی ڳل تے کیڑھا یقین اے؟ اس دی ڳل تے کیڑھا یقین اے؟ ایسے دھوکے باز جھوٹے بے ایمان تے، ایسے دھوکے باز جھوٹے بے ایمان تے، ایسے دھوکے باز جھوٹے بے ایمان تے، ایسے دھوکے باز جھوٹے بے ایمان تے ہزار لعنتیں، بے شمار لعنتیں۔ سمجھ آ رہی ہے؟ ہو، ایسے دھوکے باز جھوٹے بے ایمان تے، ایسے دھوکے باز جھوٹے بے ایمان تے، ایسے دھوکے باز جھوٹے بے ایمان تے ہزار لعنتیں، بے شمار لعنتیں۔ دشمن صحابہ تے ہزار لعنتیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں، ہزار لعنتیں، بے شمار لعنتیں۔ دشمن صحابہ تے ہزار۔ اور نوٹاں لئی ہے ذاکری کردا، نوٹاں لئی ہے ذاکری کردا اے۔ نوٹاں لئی اے ذاکری کردا اے، نوٹاں لئی اے ذاکری کردا اے۔ خوف نہ کوئی قبر حشر دا اے، خوف نہ کوئی قبر حشر دا اے، خوف نہ کوئی قبر حشر دا اے۔ غم حسین بہانہ اے پیسہ کماوݨ دا، غم حسین بہانہ اے پیسہ کماوݨ دا، غم حسین بہانہ اے پیسہ کماوݨ دا، غم حسین بہانہ اے پیسہ کماوݨ دا۔ ایسے کاروبار تے ہزار لعنتیں۔ حسین بہانہ ہے پیسہ کماوݨ دا، غم حسین بہانہ ہے پیسہ کماوݨ دا، غم حسین بہانہ ہے پیسہ کماوݨ دا۔ ایسے کاروبار تے ہزار لعنتیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں۔ ہزار لعنتیں، بے شمار لعنتیں، دشمن صحابہ تے۔ اور قاضی ظاہر حسین صاحب نے کمال کر دیا۔ ان کا تعلق ہی ان سے ہے جو کمال کرتے ہیں۔ ہمارے قائد، ہمارے رہبر، اہل سنت والجماعت، اہل سنت والجماعت، قاضی ظاہر صاحب فرماتے ہیں، آخری شعر، بڑا پیارا شعر۔ قاضی صاحب فرماتے ہیں، ظاہر نوکر آل نبی دا، کیوں نہ لکھیں مظہر حسین، ظہور حسین، ظاہر حسین۔ ظاہر نوکر آل نبی دا۔ سُݨ۔ ظاہر نوکر آل نبی دا، آل نبی اصحاب نبی دا، آل نبی اصحاب نبی دا، آل نبی اصحاب نبی دا، آل اصحاب they ویریاں اتے، آل اصحاب دے ویریاں اتے، آل اصحاب دے ویریاں اتے، آل اصحاب دے ویریاں اتے، اصحاب دے ویریاں۔ تمام حضرات میرے ساتھ پڑھیں، آل اصحاب دے ویریاں اتے، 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 بھیجدا ہاں میں ہزار بار لعنتیں۔ مہربانی۔ ظاہر نوکر آل نبی دا، ظاہر نوکر آل نبی دا، ظاہر نوکر آل نبی دا، آل نبی اصحاب نبی دا، آل نبی اصحاب نبی دا، آل نبی اصحاب نبی دا، آل اصحاب دے ویریاں اتے، آل اصحاب دے ویریاں اتے، بھیجدا ہاں میں ہزار بار لعنتیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں، دشمن صحابہ تے ہزار لعنتیں، ہزار۔